पास बेरा तू क्यों रोंदे अया बैन दमा मल अमान चे पास बेरा तू क्यों रोंदे अया बैन दमा मल अमान चे पास बेरा तू क्यों रोंदे अया बैन दमा मल अमान चे पास बेरा तू क्यों عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا چہے عباس برا تو کیوں روندے او انا غازیو کے سفر تا نہیں انا غازیو کے سفر تا نہیں آزاد تھیا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے انا بین دما مل امان چہے عباس برا تو کیوں روندے لٹ تو
عمل امان چے عباس بیرا تو کیوں روندے انیا بین دم عمل امان چے عباس بیرا تو کیوں روندے انیا بین دم عمل امان چے عباس بیرا تو کیوں روندے عباس بیرا تو کیوں روندے اجا بین دم عمل امان چے عباس بیرا تو کیوں روندے عباس بیرا تو کیوں روندے اجا بین دم عمل امان چے عباس بیرا تو کیوں روندے اجا بین دم عمل امان چے عباس بیرا تو کیوں روندے عباس بیرا تو کیوں روندے اجا بین دم عمل امان چے عباس بیرا تو کیوں روندے امان چے عباس بیرا تو کیوں روندے اجا
بین دا معامل امان چه عباس برا تو کیوں روندے ماشاءاللہ ماشاءاللہ آنیاں دعوت دین منجمن سپا